تلار وائس نيوز ۾ خبرن جي سلسلي کي جاري رکندي اوهان کي تلار کان خبر ڏيندا هلون ته تلار ۾ جنرل اليڪشن عام چونڊون 2024 تلار جي صوبائي تڪ تي پي ايس 69 تي پاڪستان پيپلز پارٽي اميدوار تنوير احمد سريوال جو فارم بحال ٿي ويو. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي هن چيو ته پيپلز پارٽي جي قيادت مان پراميد آهيان، اسان 2008 جي اليڪشن مان تلار تڪ تي پيپلز پارٽي جي ٽڪيٽ تي اليڪشن کٽي تلار تعلقي جي سموري تڪ تان مختلف ڳوٺن ۾ بجلي ڏني، مختلف کاتن ۾ ميرٽ تي نوڪريون ڏنيون، تلار شهر ۾ ترقياتي ڪم ڪرايا، اهو ڪريڊٽ پيپلز پارٽي ڏانهن وڃي ٿو. پيپلز پارٽي واحد جماعت آهي جنهن ميرٽ تي نوڪريون ڏنيون، اهو ويزن شهيد ذوالفقار علي ڀٽو جو آهي، شهيد ڀٽي سان عوام جي بي پناهه محبت جو رشتو آهي، پيپلز پارٽي جا مخالف اليڪشن ڪرڻ آيا پر ساڻن عوام جي طاقت سان گهر ڀيڙو ڪيو ويو. انشاء الله پيپلز پارٽي ايندڙ عام چونڊن ۾ عوام جي طاقت سان ڪامياب ٿي عوام جي ٻيهر خدمت ڪندي. لاڙ وائيس جي ناظرين کي تلار کان خبر ڏيندا هلون ته تلار ۾ جنرل اليڪشن عام چونڊون 2024 تلار جي صوبائي تڪ پي ايس 69 تي پاڪستان پيپلز پارٽي اميدوار تنوير احمد سريوال جو فارم بحال ٿي ويو. Report Abdul Rehman Samoon, Lar voice news Talar. وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء وزٽ ڪريو لاڙ وائيس نيوز.